اڄ جیڑھا نا یار، نشے کول بڑے تنگ تھئے پئے ہیں، نشہ پر دکان تے ون٘ڄیندے۔ اوئے، اوئے نواز شریف آ، سگریٹ سستی کر ݙے۔ چنڳا رہ ویسیں، نہ تاں نشئی مر ڳئے تاں تیݙے ذمے لڳسن۔ سستی کر ݙے۔ کتھے ویندا ہاں یار۔ کݙاں سگریٹ شرگٹ ون٘ڄ گھندا کہیں کولوں، دکان تے وینا تاں 250 روپے دی ملدی ہے، 300 روپے دی ڈبی ہے۔ اے ٻالاں دی کراں۔ اے کیا کراں یار، کݙاں وینا یار، کہیں کولوں گھندا۔ اے سگریٹ نواز شریف آ، منت وی آ، اے خدا دا واسطہ وی آ، کیا بلا تے پئے ڳئے، سگریٹ سستی کر ݙے، نہ تاں تیݙے نشئی سارے ڳچی اچ پوسن جیڑھے مر ڳئے۔ اے شہباز شریف تے نواز شریف ݙوہیں میݙے کول سݨدے کھڑے وے، اے تہاݙے تے 302 پئے ون٘ڄݨے، سگریٹ سستی کر ݙیو۔ اے کر ݙے وے، نشے کول تنگ تھئے ودے ہیں، نہ تاں تیݙے ذمے لڳسوں۔ اے۔ کݙاہوں مل پوے، میݙے مالک سگریٹ ݙے، نواز شریف ساکوں برباد کیتی پئی۔ اے سگریٹاں ٻہوں مہانگیاں تھی ڳئے، کیوں کیتی کھڑے وے؟ اے بار کیتی کھڑے وے ساکوں یار، ساݙا نشہ، اے اللہ دا بندہ، ہݨ ٹیکس سارے ساݙے نشیاں تے آ ڳئے، ٻنہاں تے کائنی۔ اے اللہ دا بندہ، اڳے پٹرول تے ڈیزل، اللہ دا بندہ، سستا ہئی، ہݨ توں چاڑھ کڈھے، ہݨ نال سگریٹ چاڑھ کڈھے، گھیو، ہر بلا، کیڑھی کیڑھی شے۔ اڳے پکی پیندا ہامی 50 روپے دی، ہݨ سکی وی نہیں لبھدی پئی۔ رکھ سگریٹ ݙتی ون٘ڄ۔ یار کھڑ۔ سگریٹ دوبارہ سے ݙس۔ نہیں، ڳالھ سُݨ۔ سگریٹ تیکوں ݙیوݨی ہے، توں ایکوں ݙیوݨی ہے، کھڑ۔ میں سگریٹ نہیں لیوال کیا؟ نہیں تے او اڳے پیندا شیندا تھئی نا۔ اے میکوں ݙس بھئی کیا؟ سگریٹ مہانگی تھی ڳئی کیا؟ نہیں، نہیں، یہ تصویر بݨ۔ چلیے ون٘ڄݨ ݙے۔ اے کھڑ ون٘ڄ، میکوں سگریٹ ݙے کے ویسیں تاں۔ میکوں سگریٹ ݙے کے ویسیں ہک۔ سگریٹ ݙے کے، تیکوں پتہ ہے؟ ہاں، کیا پتہ ہے میکوں؟ گولڈ لیف دی 500 روپے دی۔ بھاویں 1000 دی تھی ون٘ڄے تاں میکوں ݙے کے ویسیں۔ ہاں، میں تیݙے ذمے لڳساں۔ تھی ڳئی ہے۔ میں تیݙے ذمے لڳساں، میکوں سگریٹ ݙے کے ویسیں۔ صحیح اپݨا رستہ چھوڑ، میں تیݙے ذمے لڳ، میں 302 تیݙے اُتے تھیوݨے۔ ہاں، میکوں ݙے، ہاں، سگریٹ ݙے، میں گھنساں سگریٹ۔ 302 میرے اُتے ہووݨے۔ ہاں، سگریٹ میکوں جیڑھا۔ او یار، واسطہ ہی سگریٹ ٻہوں مہانگی ہو ڳئی ہے، توں ون٘ڄ۔ بھاویں تھی ون٘ڄے مہانگی۔ ٻئی ڳالھ کائنی، میں نشے توں مویا پیاں۔ مہانگی تھی ڳئی تاں تھی ڳئی، میکوں تاں ݙے۔ لو جی۔ میں کݙاہیں پیا، میکوں نشئی ڳل پے ڳئی۔ میکوں سگریٹ۔ نواز شریف ݙیکھ گھن نشئی دے حالات۔ ہݨ اے موٹر سائیکلاں دے اڳوں آ کے ڈھانڈ تلے، میکوں سگریٹ ݙے، میکوں سگریٹ چاہیدی ہے، میکوں سگریٹ ݙے بس۔ 370 روپے دی کیتی ہے چاچا۔ بابا، 400 دی تھی ڳئی، میکوں سگریٹ، میں نشئی تنگ تھیا ٻیٹھاں۔ یار میری ڳالھ سُݨ، سگریٹ میرے کول صرف ہک ودی ہے، ٹھیک ہے؟ ہک ودی ہے، میکوں سگریٹ ݙے بس۔ بس سگریٹ نہیں ملیندا، ایویں کر۔ سگریٹ چا بکھیندیں، تیکوں دھوں ݙے ݙینا، ٹھیک ہے؟ 10 روپے دی ہک سگریٹ۔ ڳالھ ہے بھائی، میکوں سگریٹ ݙے، میں دھوں شوں نہیں گھندا، میکوں دھوں کیا، دھوں نال کیا، میں مر ڳئی۔ اُتے ݙے، اُتے ݙے میکوں سگریٹ ݙے۔ اے ہاں، ہاں، ڈبی تاں میں گھن ون٘ڄ سگریٹ۔ چلو ڈبی جیب رکھساں، پتہ تاں ہوسی سگریٹ ہے پئی۔ لو جی نواز شریف، ٻئیاں مہنگائیاں کر۔ اے مرے ایہو نشئیاں تے جیڑھی ہے سگریٹ سستی کر چا، ورنہ نشئی مر ڳئے نا تاں تیݙے ڳل لڳسن۔ 302 تیرے اُتے پوسے، تیکوں ولا ولا ݙیکھݨے۔ ٹھیک ہے؟ بندے کول سگریٹ مانگی میں ݙیکھ، میرے کول پیسہ ہا کائنا، او سگریٹ گھدی میں۔ بس، بس۔ اچھا نا، ڳالھ سُݨو، پٹرول مہانگا تھئے، اساں کوئی ڳالھ نہیں کیتی، ڈیزل مہانگا تھئے، کوئی ڳالھ نہیں کیتی، گھیو، چینی، ہر چیز مہانگی تھئی ہے جی، بسم اللہ، کوئی مسئلہ نہیں۔ لیکن ہک اساݙی جیڑھی حکومت ہے، اوندے کولوں ہتھ ٻدھ کے ایہو کرینے۔ اے آ ویکھ، اے دروہی اے، شہباز دیا۔ اے نشہ جیڑھا نا، اے تھوڑا سستا ایہو کر ݙے۔ سستا کر۔ ٹھیک ہے، ورنہ جتنے وی نشئی مالکاں اگر انہاں اپݨے سبیل کر گھدی نا، تاں انہاں کوں کوئی نہیں سکدا۔ اے تیکوں پتہ ہووے، تیکوں پتہ ہووݨا چاہیدے۔ اے نشہ ہے تاں جیندے پئن، اگر کائنی تاں سارے تیݙے ڳل پوسن۔ اے سارے قتل ساݙے اُتے پوسن۔